ሰላም ከወራት ፋሚሊ ናይ ዩቲዩብ ቻናል ተከታተልቲ ከመይኒኩም ኣነ ኮ ሰላም እግዚአብሔር ይመስገን ከምቲ ሰላም ዘለኽዎ ሰላም ክትኮንልይ ናይ ኩሉ ግዜ ቶምኒተይ ከወራት ፋሚሊ ማለት እዩ ባርካስ ከመይቀርኒኩም ብጣዕሚ ጠፍየ ቀኒየ ማለት እዩ ብውሽጢ መስመር ኣሕዋተይ ተኣክጠፍ ለኺ ብዩቲዩብ ዝሰርሕሉ በርትዒ ይኸውቱልናኹም ኣሕዋተይ ከዓ ካብ ልበየ ዝመስገን ማለት እዩ أجد سرح سلازز حنية تفزور له فيديو بزح سرح يفلتي مالتنا سرح سلازز حنية إمبار بخالد أجمع خواني مالتي فاميلي إمباركاس از حالتنا نزوم حواتنا حجركم أزينيرة لما عندنا ما كم زاب بمثل تروار لكم حفتنا أي حجركم أزي مالتي ونساونا أجد حلف قبل زرق هو أفوس بقيوما بتعمين زحزنتني إقوال هواني يا مريم بس معهم كوزي محارنا يجبها البعوي مالتي بيسا مباركاس إذا مسلي تريوا لهم بتعمل تحزنك قال هوانيا نواري سعيد عرب كوينا أجد أم لما سديتها حتيرا لعدا كلا بحوازت حدث نورتنا جزايا بتعمل تحزنك مالتي بيتسم عندي أنا هيك أركون بتعمل هيك أني بالاكل مالتي لوفتو فيديو قبلكم نشتي زمش ما كله وكلهم بلا لما أبتنا وش هيك ينيرو أفلتي تنققم هاو بالبالي لمو زي كم زبهر ذرا يسرحن صرت صرح زلخات خالد زلخا كايدا زعد زي فرد تطاويلو جنزام قانا عد عارف كم زنورت كل يتفلت نمي تايلو ما فرقت حالي لي أمن هاو الحاري بيني كيدا تايولا التايدا زي سيغانا له تاي نيرم تاي كوينا من بحر لنا بعلنا وعلنا نوارد لنا زي سي اسكا موسوز أكلي دخل كل زي حما كم تسمعه أي فاميلي بتعمل زحزنة كاي مريم با بسمع كوزي محارنا يزبال إن أرميها بيسو نايكينا لحديثونكم لايك شير سبسكرايب نقولكم بيسوكنو بيسيك عالكم تلمدانات إريتكم أي فعلا نغلقكم إلي مالجو أنا تقول لهم برتاحكا كولي بأي زمسجين أني لغلقكم إلي باركاس إذا حفتنا كم تسمعكم وخينا بتعمل تحزنة كاي مالي توزع لمسي موني باك أمام كل نجار ندحر ودنا حلفنا تيوكايو ندحر زك حدا كاسي موني باك أمام وزعلم أنا بتعمي أول شيء مالتي حزنك أزجيزي تأنا بتحنا حنت ترخا بس عيتك حدة حنت ترخا بديتك حدة حنت ترخا قعب حاوتك حدة موني باك أمام أو زعد زيسي أنا بتعمي جارمني بحلف لي سدس لنا حواتنا خب علي جمرسي كرش مسرحنا ورا سرحنا كعالنا أمنا ساكن سددنا عدي أعدك إذا سرحنا نلونامو كسرح لنا يوم بتلعززنا يوم مسرت عفتر سرح لنا ساعات كنا عرفنا إلنا خيرنا ندحركم زي عن تقاتي مكاسي تعين السمعت سمعك بتعمي أكبر مرة من بتعمي خاتج أنا وأنا ندي فاميلي أي كاركون إذا استبيتي كم تروي لهم بتعمي حزناتني مكاسب وإرشا ما كعس كل نجار حلفنتي والو ودني إذا سرح لي إلى أمينة كتب كلاسي تملي سايفل أكي كتب هالكلا بتعمي مران كازنك كيونا وعندي إزجاير أملاك لو حسوي ملصلا ولبي ملصومة حفتي إلو تبخي تاريو تنبع تاريو كل نورات على خوانده إزجاير أملاك استمس أيهون إزجاير أملاك دما تطبق حسب خيري دلي مالتيونا بتعمي كتحزن إذا من الودلا نجرس يا ولا مالت ودنا أصل زعمنا كل نجر حلفنيتي واتلا كندوبي كنك تكونني ليه حلفنيتي بك الناس كي سمعنا لكم تسمعوا لهم كل نجر لا نجر يا جنك سمعنا عليات الله مجزا قرشا مجزا جزا خرايك تنبر كلا مجزا قرشا لما نسكت كون كلا وي بسمام ندعي تاي عينس جيزينا بس إحنا لو ناسي بتعمي لحزنا كان جرينا وأكاوكم زعين السرح سيز غير أملاك يصورنا خلي دل مالتيو حسوتو بالغاية لا يهبط تأمن ودنا كاكم جيز غير كاسي ندي تاي عينس سوتعي كغيرن الكتحسن ويكعس لمن كتأمن نيروا مالتيو كودنا حلفسي لمن كتأمن نيروا ودنا كابزح نجر حلفنا جوز دلكاي ودنا مالتك وكرعتك أيوه ندبخونه أتجمع كدو زغير أتجمع كبزح نجر زشفنيو حد دق إنكم كم جه جورخا خلو بتعم مران كاتسبر أنا عندي عدة قطعات حوي حاتي مالتهم
ኣይትጨኩኑ ብሕልፊ ብደቂ ኣንስትዮ እንድዒ ጓል ተባሂላ ብጣዕሚ ከቢድ እዩና ጓል ኣይተንብዑ እሞ ከዓስ ኩሉ ነገር ሓላፍነት ክትብ ከላ ከምቲ ዝሃበትኩም ከምቲ ዝኣዘዘትኩም ገይራ ክትዕርፍ ኣለዋ ኩሉ ነገር ከምቲ ዝሰርሐቶ ገይራ ከምቲ ኣሜና ዘረከበትካ ክተረክብ ኣለካ እምበር ኣይፈልጠኪ ክትበሃል ከለካ ከቢድ እዩ ፅባሕ ንጎ ከዓ ጓል ክትወልድ ኣብታ ጓል ከዓ እንታይ ከም ትረኽቡ ሓደ ፈጣሪ ዝፈልጥ ማለት እዩና ሕማቅ ዝሰርሕ ሰብ ልባዕሉ ኣይኮነን ወይ ልውልዱ ወይ ከዓ ለቤተሰቡ ግን ሓዲኡ ሕማቅ ከጋጥሞ ይኽእል እዩ ስለዚ ካብ ሕማቅ ምስራሕ ንቆጠብ ኣነ ብጣዕሚ ኣሕዝናትኒ ማርያምን እንዲያ ምስራሕ ኣጋጣሚ ስለ ቢዚ ዝኾንኩ እየ እምበር በቃ ምስ ረኽዋሲ ቪድዮ ክሰርሕ እየ ኢለ ነይረ ግን ካብ ልሪኣ ካልኣይ መዓልቲ ገይረ ድየ ስራሕ ቢዚ ስለ ዝኾንኩ ግን ቀጥታ ክሰርሕ ኣይከኣልኩን ማለት እዩ ቤተሰብና ብጣዕሚ እያ ትሕዝነካ ክትነብዕ ከላሲ በቃ ኣነ ምሳ እየ ነቢዕ እሞ ከዓስ ብሕልፈት ስደት ዘለናስ ንፈልጦ ኢና እንታይ ዓይነት ስራሕ ሰሪሕና ቅርሺ ነምፅእ ኣለና ድኺሙና ኢልና ኣይንዕርፍ ሕሙና ኢልና ኣይንድቅስ ኣብ ግዚኡ ሰዓት ምግቢ ንበልዕ እንድዒ ቢያንስ ብጣዕሚ ከቢድ እዩ ናይ ስደት ኖሮ ተቅርሺ ከዓ ብዓዲ ብስሩ በቃ ቀሊል እዩ ዝመስሎም ቆፅሊ እምበር ቅርሺ ኣይመስሎም ብዚ ስደት ኮንካ ግን ድኺምካ ስለተምፅኦ ቅርሺ ደም እዩ በቃ ቅርሺ ናይ ስደት ደም ኮይኑ ዝስማዕና ኣነ ካብ ባዕለይ ብል ማለት እዩና ልኾነ ይኹን ቅርሺ ክሰርሖ ከለኹ ኣነ በቃ እንድዒ ድኻም ዲላ ዝስምዕኒ ብጣዕሚ ረዝን ገይረ እየ ዝሕዞና ኣብ ስደት ነርካ ለዓዲ ክትከድ ከለካ ክዕርፍ እየልካ ብዙሕ ሓሳባት ሓሲብካ ትኣቱ ለዓዲ እሞ ዓዲ ከምዚ ዓይነት ከጋጥመካ ከሎ ግን ብጣዕሚ መራንካ ዝሰብር እዩ እና ኣሕዋተይ ማዕሪ ብሕልፊ ስደት ዘለና ኣሕዋትና ኩላትና ካብ ባዕልና ጀሚሩ ወላ ወለድና ድዩ ወላ ሓትና ደቅናና ድዩ ኣሚንና ኩሉ ነገር ሓላፍነት ክንወኩም ከለና ንስኻትኩም ከዓ ኣብቲ ዓዲ ናብ ዝኣተናሉ ሰዓት ከምቲ ሓላፍነት ዝሃብናኩም ንባዕልትና ቀስ ብቀስ ብዘይ ዘረባ ብዘይ ምክሓድ መሃዊቱ ዘድሊ እምበር ኣብ ስደት ነርካ ከምዚ ዓይነት ክትበሃል ከለካ ከቢድ ይቀልል ይኾነ ማለት እዩና እግዚኣብሔር ኣምላኽ ባዕዩ ዝፅቡቅ የስርሐና ዝፅቡቅ ድማ ኩሉ ነገር ብመንገዲ ኣምላኽ የምርሐና ክብል ይደሊ ዝሓፍተዩ ድማ እንድዒ ትንባዓታ እኳ ብጣዕሚ እያ ትሕዝነካ እግዚኣብሔር ኣምላኽ ክትምስኣ ይኹን ድኻማ እንድዒ እግዚኣብሔር ኣምላኽ ቀስ ብቀስ ናብ ኢዳ ይረክባ ክብል ይደሊ ዝሓውኪ ዝወድናኸ ድማ ኩሉ ነገር እንድዒ ሓሲቡ ኣስተንትኑ ድድሓር ሕስብ ወቢሉ ኩሉ ንብረት ክልክበኪ ተስፋ ይገብር ናይ ጆኺ እግዚኣብሔር ኣምላኽ ምሳኺ ይኹን ኣቶም ምስኡልኩም ሕማቅ ተሓስቡ ከዓ ካብ ሕማቅ ምሕሳብ ተቆጠቡ ሰብ ክኣምነካ ከሎ ብዙሕ ዝያዳ እኳ እንዲያም ተኣምነለካ ማለት እዩ ኩሉ ነገር ሓላፍነት ክበካ ከሎ ሰብ ንስኻ ዝያዳ ሓላፍነት ክትወይካ ዘለካ እምበር እምነትካ ክተጉድልሲ ኣየድሊ እግዚኣብሔር ኣምላኽ ከዓ ኣይፎትየና እቲ እግዚኣብሔር ኣምላኽ እምነት ስለ ዘምሃረና ንስኻትኩም ድማ እታ እምነት ተሚርኩም ክሳብ ዘለኹምዎ ፅፅቡቅ ምስራሕ ፅፅቡቅ ኣብቲ እምነትካ ምፅናዕ እዩ ዘድሊ እሞ እግዚኣብሔር ኣምላኽ ብመንገዲ ምርሐና ንኩላትና ክብል ይደሊ ማለት እዩ ካብዚ ድማ የምሓረና እሞ ከዓ ብወድና ክትከሓድ ቀለል ኣይኮነን ብጣዕሚ ከቢድ እዩ ፋሚሊ እና ብጣዕሚ ልሕዝነካ ነገር እዩ እሞ ለዝሓትና ኩላትና ነፅናዕና ዓይጆ ክንበላ ቤተሰብ ብካሊእ መዳይ ክሳብ ልመፀኩም ደሞ ናይ ቻናል እዚኣ ትመስል ናይ ሎማዓንቲ ትሕዝቶና እዚኣ ትመስል ናይ ቻናል ሓዲስ ዝኾንኩም ላይክ ሼር ሰብስክራይብ ናገርኩም ቤተሰብ ኩኑ ቤተሰብ ከዓኩም ትልሙድ ሓናፅሬትኩም ኣይፈለየኒ ክብል ይደሊ እና ከምዚ ሕማቅ ስራሕ እዚ መሓረና ኩሎም ደቅናና ድማ ፅሩያትን እሙናትን ኮይኖም እግዚኣብሔር ኣምላኽ ይባርኮም ክብል ይደሊ ናይ መቸኹም ኮራት ፋሚሊ